السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کروں نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی۔ سب توں پہلے موسم دا حال، موسم کھل ڳیا اسلام آباد دا۔ بارشاں دی 8 اگست تک پیش گوئی ہئی۔ 8 اگست توں بعد بدل جیڑھا ہے شام تک آندن کروں، لیکن سجھ وی جھاتا پیندے تے اڄ سجھ مکمل طور تے نکتا کھڑے تے بارش دا امکان وی اڄ گھٹ ودھ ہے، لیکن موسم جیڑھا ہے قدرے بہتر ہے، گرمی خاص کائنی، قابل برداشت موسم ہے۔ خبراں دی ڳالھ کریجے تاں سب توں وݙی تے اہم خبر جیڑھی ہے اڄ عالمی محاذ تے ہے، واشنگٹن دے وچ خبر آئی ہے۔ ڈونلڈ ٹرمپ جیڑھا ہے ہک واری ول پاک انڈیا جنگ دا تذکرہ کیتے تے اے تذکرہ وی اینجھے موقع تے سامݨے آئے جیڑھے ویلے آرمینیا تے آذربائیجان دے صدور اتھاں موجود ہن۔ اتھاں انہاں نے جنگ بندی کر کے صلح دا پیغام ݙتے دنیا جہان کوں۔ تے ڈونلڈ ٹرمپ ثالثی کروائی ہے تے ثالثی کراوݨ دے اتے آذربائیجان دے صدر نے انہاں دا ناں ریکمینڈ کیتے نوبل پرائز واسطے۔ ایں توں پہلے پاکستان تے اسرائیل وی اے کم کر چکے ہن۔ ٻی خبر، بھارت جیڑھا ہے امریکہ توں اسلحے دی خریداری روک ݙتی ہے۔ بھارتی وزیر دفاع اپݨا دورہ امریکہ وی منسوخ کر ݙتے۔ خبر ایجنسی رائٹرز دے مطابق بھارت طیارے، گݙیاں، میزائل دی خریداری دے معاہدے روکن۔ راج ناتھ سنگھ دا امریکہ دا دورہ تھیوے ہا تاں انہاں معاہدیاں دا اعلان تھیوݨا ہا۔ لکھاں ڈالر دے اے منصوبے ہن جیڑھے فی الحال رکے ڳئے۔ ہک ٻی خبر وی بھارت نال جڑی ہوئی ہے، امریکہ نال جڑی ہوئی ہے، او اے ہے نریندر مودی کوں جنگ دے وچ شکست دے بعد شرمندگی تھئی ہے، واشنگٹن دا دورہ ہی نہیں کیتا۔ بلومبرگ جیڑھا ہے، اوں آکھیے جو نریندر مودی پاکستانی آرمی چیف نال ملاقات توں بچݨ سانگے واشنگٹن نہیں ڳئے۔ مودی کوں خدشہ ہا جو صدر ٹرمپ فیلڈ مارشل سید عاصم منیر نال مودی دی ملاقات کرا ݙیسن۔ 17 جون کوں نریندر مودی تے ٹرمپ وچ لڳ بھڳ 35 منٹ تک ٹیلی فونک گفتگو تھئی ہے۔ ڳالھ مہاڑ دے بعد بھارت دے وچ تے امریکہ دے وچ جیڑھی تلخی ہے، او سامݨے آئی ہے۔ اے ٹیلی فونک گفتگو بنیادی طور تے انڈیا امریکہ جیڑھے تعلقات ہن، جیندی وجہ توں امریکہ نے انڈیا دے اتے ٹیرف وی لا ݙتے، پہلے 25%، ول جرمانہ، ول 25% مزید، اتنا زیادہ ٹیرف جیڑھا لڳے، او ایہا گفتگو ہئی۔ بلومبرگ دا اے آرٹیکل ہے، بلومبرگ دے وچ لکھے۔ ٹرمپ جیڑھا ہے رات جیڑھی گفتگو کیتی ہے، او اے آکھیے جو ݙوہیں ایٹمی طاقتاں آپس وچ الجھیاں پیاں ہن، ہک ݙوجھے دے جہاز سٹے ویندے پئے ہن۔ آخری جھڑپ وچ پنج یا چھی بھارت دے جہاز سٹے ڳئے۔ اتھاں معاملہ مزید وڳڑݨ والا ہا، جیڑھا انتہائی خطرناک تھی سڳدا ہا۔ پاکستان اتے بھارت دے درمیان میں جنگ بندی کرائی ہے۔ ݙوہیں ملکیں کوں میں آکھیے جو لڑائی نہ کرو، تجارت کرو۔ اگر لڑائی کریسو تاں میں تہاݙے نال تجارت نہ کریساں۔ ݙوہیں ملک راضی تھی ڳئے۔ ٹرمپ صاحب اے گفتگو کئی واری پہلے وی کر چکے ہن۔ اے جناب عالمی محاذ دی خبر ہے۔ تے ہݨ جیڑھا ہے ذرا پاکستان دی سیاست دے وچ کیا تھیندا پیا، کیا نہیں تھیندا پیا۔ وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ صاحب آکھیے جو جلاؤ گھراؤ دی سیاست کرݨی ہے تاں بہتر ہے جو عمران خان صاحب دے پتر پاکستان نہ آون۔ عمران خان 4 سال وزیر اعظم رہ ڳئے، اوں ویلے ایندے ٻال کیوں نہیں آئے؟ عمران خان صاحب دے ٻال اپݨے والد دی تقریب حلف برداری دے وچ کیوں نہیں آئے؟ انہاں آکھیے جو عمران خان صاحب دے ٻال پاکستان دا ویزا منگسن تاں انہاں کوں ویزا ضرور ݙیسن، لیکن میکوں لڳدے جو انہاں حالی تک ویزے کیتے اپلائی ہی نہیں کیتا۔ اے ہے جناب خبر۔ عطا تارڑ صاحب دا بیان وی ہک سامݨے آندا پئے۔ عطا تارڑ آکھیے جو عمر ایوب تے ݙوجھے ارکان دی نااہلی جیڑھی ہے، او 9 مئی دے احتجاج دے معاملے تے تھئی ہے۔ انہاں آکھیے جو کہیں وی عہدے تے براجمان تھیوݨ نال جرم ختم نہیں تھی ویندا۔ 9 مئی دے مکمل ٹرائل دے بعد سزائیں تھین اور انہاں سزائیں دے نتیجے دے وچ اے نااہلیاں تھین۔ حکومت ہمیشہ مذاکرات دی کوشش کیتی ہے۔ تحریک انصاف ڳالھ مہاڑ دا جیڑھا موقع ہا، او ہر واری ضائع کیتے، ہر واری راہ فرار اختیار کرݨ دا کم کیتے پی ٹی I نے۔ رات تک میں ݙسیا کہ بلاول بھٹو زرداری تے وزیر اعظم پاکستان شہباز شریف دی ملاقات تھئی ہے۔ ملاقات دے وچ ظاہر ہے ملکی سیاسی تے معاشی معاملات دے نال نال جیڑھا اصل پتہ اے لڳے جو بلاول بھٹو زرداری آصفہ بھٹو نال وزیر اعظم شہباز شریف صاحب کوں تعزیت ݙیوݨ کیتے انہاں دے گھر ڳئے ہن۔ انہاں دے کزن میاں شاہد شفیع دے انتقال دے اتے ونڄ کے انہاں تعزیت کیتی ہے۔ انہاں مرحوم دے اہل خانہ کیتے صبر دی دعا وی کیتی ہے تے بلاول بھٹو مرحوم دے وݙے بھرا نال وی رابطہ کیتے، انہاں نال وی تعزیت کیتی ہے۔ اے ہئی خبر جناب۔ اے ہن سئیں خیر خبراں کجھ پاکستان دا سیاسی۔ تے ٻی ہک خبر جیڑھی کل لاہور توں آئی، او ہک کیس دے وچ سزائیں متوقع ہن، لیکن کجھ گواہیاں راہندیاں ہن، جیں پاروں اے سماعت اڄ تک ملتوی تھئی تے اڄ ہو سڳدے کہ لاہور دی ہک عدالت پی ٹی I دے کجھ لوگیں کوں سزا سݨا ݙیون، کیوں جو چیف جسٹس پاکستان جیڑھی ہدایت کیتی ہے اے ٹی سی عدالتیں کوں، انسداد تے دہشت گردی دی عدالتاں، انہاں کوں 4 مہینے دا ݙتا وقت تے آکھیا جو 9 مئی دے جتنے وی کیسز ہن، انہاں کوں 4 مہینے دے اندر اندر نپٹا ݙیو۔ ݙسایا ڳئے جو اے 4 مہینے دی مدت جیڑھی ہے، اے گزرݨ والی رات 12 وڄے او مک چکی ہے۔ ایں ڳالھوں کل رات ڳئے تک کیس دی سماعت تھیندی رہی ہے، لیکن او سماعت مکمل نہیں تھی سڳی۔ ظاہر ہے سماعت مکمل تھیوے ہا تاں ہی کوئی اوں کیس the فیصلہ تھیوے ہا۔ اگر کوئی بری تھیوݨا ہا تاں بریت مل ونڄے ہا، تے اگر کوئی مجرم ہا، جرم ثابت تھیوے ہا تاں سزائیں اے اڄ متوقع ہن۔ ہک سروے تھئے پاکستان دی 263 یونیورسٹیاں۔ اوں سروے دے نتیجے دے وچ اے ڳالھ سامݨے آئی ہے کہ انہاں یونیورسٹیاں دے وچوں 1400 کلو توں زائد منشیات ضبط تھئی ہے۔ وزیر داخلہ محسن نقوی قومی اسمبلی اچ تحریری جواب جمع کرائے۔ آکھیے 369 آپریشن اچ 426 افراد کوں گرفتار کیتا ڳئے۔ انہاں آکھیے جو منشیات دے استعمال دے حوالے نال سروے آئندہ سال مکمل تھیسی۔ اے مدت کتنی ہئی، کتنی نہیں ہئی، ایندے اتے تہاکوں آگاہ کریسوں۔ اے بڑا الارمنگ تے خوفناک کر ݙیوݨ والی معلومات ہن کہ پاکستان دے جیڑھے یونیورسٹیاں ہن، اوندے وچ 263 یونیورسٹیاں دے وچوں 1400 کلو توں زائد منشیات ہے۔ آیا اے منشیات ہک سال وچ ضبط تھئن یا کتنے عرصے دے وچ، ایندے بارے وچ تہاکوں رپورٹ دا مزید جائزہ گھن کے ݙسیا ویسی۔ تے باقی حال حویلے تے خیر خبراں راجدھانی چوں تہاکوں ݙسوں شام کوں۔ اینجھے ویلے ٹائم پیا مکدا۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تے کوئی یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں فیس بک تے شیئر کر چھوڑے۔ اگر ٹویٹر یا ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس تے وی اے شیئر کیتا ونڄ سڳدے۔ تے نال نال میرے چینل کوں وی لازمی سبسکرائب کر چھوڑے۔ شام تک رب راکھا۔